چیزے کہ کیت، ایوک ءَ مہ ور، ایوک ءَ مہ بر۔ محتاجان شریک بکن۔ گوں اللہ ءَ سودا بجن۔ پیش مردماں کہ گوں اللہ ءَ سودا جتا، یعنی زندگی قیمتی بوتا۔ مرچی مردم کہ گوں وتا سودا جناں، مال مچیں، وسائل مچیں، اے روڈانی سرا اے بازیں گاڑی و ماشین مردم گندی، مردم سر تر روا۔ بلے انچیں حالت ہم ہست کہ مردم پہ شپی شام یا محتاج ہم، محنت ہم کنت و نہ رسیتش۔ چشیں جاگہاں صدقہ و خیرات و اللہ رضا راہ خرچ کنگ پر تو در پچ۔ اگر اللہ رب العزت مالی و ہستیت کہ ترا باز داتا، آ صدقہ کہ اللہ رب العزت یک مقدار مقرر کرتا، آئی و تو دے اللہ بندہ۔ فرصت پیدا بکن پہ رزق و روزی ءَ۔ اے مردم کہ پہ اللہ رضا خاطرا مثلاً مزنیں کار گلائش کنن، کارخانہ جنن، زمینداری شروع کنن تو کشت و کشار و بزگری، مال و رہندہ پہازگ، اے تمام کار روزگار پیدا کننت، نان سبب بنت پہ گژنگی۔ اگر نیت پہ ای خاطری ببی کہ من چہ ای وتی اے کار و کارپداں مردمانی رزق روزی راہ پچ کناں، اے ہم در پر اللہ دربار اجر۔ بلے اگر نیت ہمیں ببی کہ اڑے ای ملکا وا چن ملک ناپرسانے، مسترین یارا چیزو کے دستا بدے، مردم را چو ہرے پیما کار بگر، پدا چیز بری بری بدے، بری بری مدے، چنچو جا پیش دے، تسلی اش دے، نو کہ باز بوتن، بجنی لگتی و بگلے نے۔ اگر اے نیت کنے، برباد ہے۔ گڑا ہما دپے بندگ و حساب کنگ و ڈبگ و ایر کنگ انت کہ چہ اللہ طرف گڑا ہمیں پیمیں فیصلہ کے۔ و ہمیں پیمیں مرچی باندا تو برکتا گندے کہ چہ ملکاں چون شتا و گارے۔ حالانکہ برکت یک وجودے۔ اللہ ترتیبانی و قانونانی مطابق اگر ما وتی رزق و روزیان حاصل کنگ و دارگ و دیما برگ کارمرز بکنیں، برکت میں رزق روزیان تہا گون بی۔